माशाअल्लाह बहन हरमैन ने ऐलान के मशहूर सजाल मौलवी नुआ खानी कर रहे हैं माशाअल्लाह। यहाँ जान अली जानन अली ईमान अली रूह अली ریحان علی تو دست بالا علی مدد قد دل جوی علی آن غدق روی علی زور بازوی علی طره گیسوی علی عالمی ایران از تیغ دو ابروی علی عالمی ایران از تیغ دو ابروی علی حیدر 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 علی حیدر جونم جونم بگم جگرت خونک شد های مهراب نمازم ابروی علی مهراب نمازم ابروی علی دیگه حبل الله هم نخ گیسوی علی انا لله الی راجعون برمیگردیم همه پس سوی علی برمیگردیم همه پس تو دست بالا علی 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 ای می علی ساغر علی باور علی زر علی زیور علی گوهر علی یار علی سردار علی جبار علی دار علی قهار علی کرد الله الله هر جا هستی دو دست بالا سر افلاک علی خواجه لولاک علی فوق ادراک علی ایل بیباک علی ما همه بنده تو ای پدر خاک علی ما همه بنده تو چی باید بگی الله ماشالله حیدر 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 شونم حیدر حیدر